ассалому алайкум бинандагони арҷманд. боз як ҳафтаи зиндагӣ сипарӣ шуд ки рӯйдодҳо, ҳодисаю воқеаҳои гуногун ва рангорангро фарогир буд. мо таҳиягарони барномаи иттилоотиву ҷамъбастии ҳафтаи телевизиони симои шаҳри Панҷакент ба таваҷҷӯҳи шумо муҳимтарин хабару гузориш ва маводҳои таҳиянамудаи ҳамкоронамонро аз ҳаёти сиёсӣ, иқтисодиву иҷтимоӣ, фарҳангию варзишӣ диёри бостониямон ва кишвари хуршидиямон пешкаш менамоем. субҳи санаи 5 июни соли равон дар толори хурди мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент маҷлиси ҳафтавори назоратӣ назди раиси шаҳри Панҷакент баргузор гардид. Дар ҷаласа нахуст раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ ба ҳозирин муҳтавои воқеаҳои муҳимеро ки дар ҳаёти сиёсиву иқтисодии мамлакат ба вуқӯъ пайвастанд шарҳ дода, таваҷҷӯҳи онҳо аз ҷумла ба масъалаҳои вобаста ба хатар ва пешгирии терроризму экстремизм, гароиш ба ақидаҳои ифротӣ ки дар машварати васеъ дар мақомоти иҷроии ҳокимияти давлатии Вилояти Суғд бо иштироки муовини аввали раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, раиси Вилояти Суғд Раҷаббой Аҳмадзода баргузор шуд, ҷалб карда шуд. дар идомаи ҷаласа вазъи саноатии шаҳр мавриди таҳлил ва баррасӣ қарор гирифт. ҳамчунин раиси шаҳри Панҷакент эроди ҷиддии хешро ҷиҳати риояи қатъии қоидаҳои бехатарӣ ва ҳифзи меҳнат вобаста ба фавти кормандони корхонаи фаръии давлатии обтаъминкунӣ ва канализатсия баён намуда, ҷиҳати бартараф кардани камбудиҳо дар ин корхона масъулонро қатъӣ вазифадор намуд. раиси шаҳри Панҷакент ҳамчунин оиди масъалаҳои соҳаи кишоварзӣ, чароғонкунии шаҳр, шинонидани гулҳои ороишӣ, тоза нигоҳ доштани кӯчаву хиёбонҳои марказии шаҳр, тоза кардани каналҳо, бо оби нӯшокӣ ва полезӣ таъмин намудани аҳолӣ, ташкили мавзеъҳои истироҳатӣ, рушди ҳунармандӣ, иҷрои нақшаи андоз, соҳаи маориф, тандурустӣ, ҳисоботи масъулинро пурсида супоришҳои мушаххас дод. маҷлиси ҳафтавори назоратиро раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ ҷамъбаст намуда, аз масъулони тамоми соҳаҳо даъват ба амал овард вазифа ва супоришҳоро бо дарки баланди масъулият иҷро намоянд. гузориши Сабрина Акрам ва Вайс Милҷонхолов. дар заминаи сиёсати муваффақи хориҷӣ ки ҳукумати мамлакат амалӣ менамояд, ҳамкорӣ бо созмонҳо ва институтҳои молиявии байналмилалӣ густариш меёбад. ҳоло бо дастгирии ҳукумати мамлакат дар шаҳри Панҷакент, ноҳияҳои Айнӣ ва Кӯҳистони Масҷоҳ аз ҷониби барномаҳои Фонди Тоҷикистонии Оғохон, Фонди ҷамъиятии соҳибкорӣ ва рушд, лоиҳаи рушди фарогир ки аз ҷониби Иттиҳоди Аврупо ва Вазорати федералии ҳамкориҳои иқтисодӣ ва рушди Олмон маблағгузорӣ мешавад, лоиҳаҳои гуногун ки асосан ба рушди кишоварзӣ, коркарди маҳсулот, беҳдошти ҳолати мелиоративии заминҳои кишт, бунёди боғ дар минтақаи ҳавзаи Дарёи Зарафшон нигаронида шуданд, амалӣ карда мешавад. дар мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент роҳбарони ин лоиҳаҳо маҳсулотҳоеро ки бо дастгирию мусоидати онҳо истеҳсол шудааст, аз ҷумла намунаи маҳсулоти ширии ҷамъияти дорои масъулияти маҳдуди Широз, меваю сабзавоти хушкконидаи ҷамъияти саҳомии кушодаи маърифатпарвар, ҷамъияти дорои масъулияти маҳдуди меваҳои Зарафшонро муаррифӣ намуданд. ҳангоми боздид аз намоиши маҳсулот ва дар мулоқот бо роҳбарони ин лоиҳаҳо раиси шаҳр Холиқзода Абдухолиқ ҳамкориро дар доираи ин лоиҳаҳо муфид арзёбӣ кард. гуфта шуд ки мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент барои идомаи ҳамкориҳо дар самтҳои ба гардиши кишоварзӣ ворид намудани заминҳои соҳилӣ, рушди ҳунармандӣ, бунёди гармхонаю сардхонаҳо, беҳтар намудани ҳолати обёрии заминҳо вобаста ба тағйирёбии иқлим ҳамаҷониба мусоидат ва саҳмгузорӣ менамояд. дар мулоқот роҳбарону намояндагони лоиҳаҳои мавриди амал аз ҳамкорӣ бо мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент изҳори қаноатмандӣ намуданд. дар толори калони мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент таҳти раёсати раиси шаҳр Абдухолиқ Холиқзода бо иштироки намояндагони мақомоти ҳифзи ҳуқуқ, шӯъбаю бахшҳои дахдори дастгоҳи раиси шаҳр
و هیئت آزمون حج در سال 2023 از شهر و دهات پنجکین برگزار شد. رئیس شهر عبدالخالق خالقزاده مشورت را آغاز نمود و بار دیگر تاکید کرد که محض در پرتو دستور سپارش‌ها و غمخواری‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان برای مردم ما امکانیت زیارت خانه خدا خیلی آسان و دسترس شد که ما باید از چنین توجه و غمخواری‌های رهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان شکرگزار باشیم. در ادامه سخنرانی خویش رئیس شهر عبدالخالق خالقزاده بار دیگر از گروه امساله آزمون خانه خدا دعوت نمود که آنها باید پیش از همه طلبات قانونی جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان را قاطعانه رعایت نمایند. پیش از سفر حج و پس از بازگشتن از زیارت حج هیچگاه به نمایشکاری و زیاده‌روی راه ندهند. باید معرکه و مراسم ها تنها در دایره عائله و خویش و تبار نزدیک صورت گیرد. همزمان رئیس شهر عبدالخالق خالقزاده تاکید نمود که باید ساکنان شهر و دهات پنجکین در برابر اجرای حج برای آبادانی دیار باستانی ما پیش از همه بنیاد کودکستان ها، دستگیری طبقه های نیازمند، آباد و زیبا ساختن مکان زیست خویش، دهه ها و تعمیر راه و پل ها سهم خویش را گذارند. سرخطیب مسجد جامع مرکزی به نام خواجه محمد بشارای شهر پنجکین امین جان غفورов ضمن سخنرانی خویش بار دیگر تاکید نمود که آزمون حج امساله نیز تصمیم گرفتند که همه طلبات قانونی جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم را رعایت میکنند و برای باز هم آباد و زیبا ساختن دیار باستانی پنجکین سهم خویش را میگذارند و زیارت خانه خدا را با یک افتخار بزرگ از وطن صاحب استقلال و رعایت مناسک حج و دیگر طلبات آن به اجرا میرسانند. در خاتمه مشورت کاری رئیس شهر عبدالخالق خالقزاده بار دیگر از مسئولین دعوت نمود که باید سفر آزمون حج با تامین امنیت و تمام طلباتی که در قانونگذاری های جمهوری تاجیکستان مقرر شده است انجام داده شود و پس از بازگشت حاجان محترم برای آبادانی پنجکین همه طرفه سهم خویش را گذارند. همایش معتمی را رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده حسن آغاز بخشیده نخست از نام مردم پنجکین باستان و مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین با اهل خانواده، فرزندان و پیوندان شادروان بابا رجب بابایف تسلیت عمیق بیان نمود. سپس رئیس شهر حاضرین را با زندگی نامه و فعالیت جمعیتی و دولتی شادروان شناس کرد. بابای بارجب سنه 10 مارس سال 1936 در شهر پنجکین در عائله دهقان چشم به عالمی هستی گشوده پس از ختم مکتب میانه و دانشکده کشاورزی تاجیکستان و همزمان مکتب عالی حزبی نزد کمیته مرکزی حزب کمونیستی اتحاد شوروی فعالیت مهنتیش را در انسپکسی خوجگی قشلاق شهر پنجکین و کلخوزی به نام کارمارکس آغاز بخشیده در مدت خیلی کوتاه خود را همچون متخصص ورزیده معرفی نمود. از اینجاست که رهبریت وقت مملکت سال 1967 او را به وظیفه معاون رئیس کمیته اجرایی شهر پنجکین پیشبری نمود. بعد از یک سال بابای بارجب به وظیفه اینستروکتور شعبه کشاورزی کمیته مرکزی حزب کمونیست تاجیکستان تعیین گردید و تا سال 1973 در این وظیفه فعالیت
پرثمر خویش را ادامه بخشید. سالهای 1973 و 1975 شادروان بابارجب بابویف در وظیفه مسئول رئیسی کمیته اجرایی شورای دپوتات‌های خلق شهر پنجکین در سمت آبادانی شهر قدیمی تاجیکان سهمی ارزنده خویش را گذاشت. سالهای 1975-1978 شادروان در وظیفه کاتبی یکم کمیته حزبی ناحیه مسجد و سالهای 1978-1992 همچون کاتبی کمیته ولایتی حزب کمونیستی تاجیکستان را با عهده داشت. مرحوم سال 1993 در وظیفه‌های معاون رئیسی کمیته اجرایی شورای دپوتات‌های خلقی ولایت سوخت و شهر پنجکین فعالیت نموده سال 1996 به نفقه برآمد. بابای بارجب چون تشکیلاتچی ماهر متخصص ورزیده خادم نمایان حزبی و دولتی به باوری خود صادق مانده بین جامعه صاحب آبروی خیلی زیادی شد. مرحوم دو دعوت دپوتات شورای عالی جمهوری تاجیکستان، دپوتات خلقی تاجیکستان در دعوت 12 و در اجلاس تاریخی 16 شورای عالی جمهوری تاجیکستان همچون اعضای ریاست شورای عالی جمهوری تاجیکستان انتخاب گردید. خدمت‌های ارزنده و صادقانه بابارجب بابویف با اردن بیرق سرخ مهنت، 2 اردن نشان فخری، نشان‌های برای مهنت شایان، برای مهنت شجاعتناک، نشان جشن 10 سالگی اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان، عنوان کارمند خدمت نشان داده خواجگی قشلاق جمهوری تاجیکستان، افتخارنامه و سپاسنامه‌های زیاد قد شناخته شده است. در همایش ماتمی معاون رئیس ولایت سوخت انور یعقوبی درباره زحمت و تلاش‌ها و نقش شادروان بابارجب بابویف در رشد اقتصادی و اجتماعی کشور خاصه ساحه کشاورزی سخن گفت و به حاضرین تسلیت رئیس ولایت سوخت معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رجب‌بای احمدزاده را رسانید. همزمان در همایش ماتمی رئیس شورای سابقه‌داران ولایت سوخت ترسونبای رحمتوف، سابق وکیلان شورای عالی جمهوری تاجیکستان، همسفان شادروان قربان تورایف، شیرینشاه شفاعتوف در برابر عرض تسلیت و اهل خانواده و فرزندان و پیوندان پیرامون نقش شادروان در رشد کشاورزی کشور خاصه ولایت سوخت شهر پنجکین ناحیه مسجد ابراز اندیشه نموده همزمان تاکید نمودند که در روزهای خیلی دشوار برگزاری اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان و با مسند رئیس شورای عالی جمهوری تاجیکستان انتخاب نمودن فرزانه ملت امام علی رحمان نقش شادروان بابارجب بابویف خیلی کلان بود. در خاتمه همایش ماتمی فرزند شادروان شوکت بابازاده برای همه آنهایی که در این مراسم شرکت ورزیدند عرض سپاس کرد. پس از ادای جنازه بابارجب بابویف را در آرامگاه سری کمر شهر پنجکین به خاک سپاریدند. ما امید میکنیم که مردم دیار باستانی ما ولایت سوخت و جمهوری تاجیکستان نام نیک و زحمت‌های بی‌نظیر بابارجب بابویف را هیچگاه فراموش نخواهند کرد. تربتش از فیض حق معمور باد، خوابگاهش جاویدان پرنور باد. санаи 3 июни соли равон ҷиҳати иҷрои дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар самти баррасии муроҷиатҳои саривақтии сокинон ва дар амал татбиқ намудани қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи муроҷиати шаҳрвандон дар толори хурди мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри панҷакент ҳар ҳафта рӯзҳои шанбе қабули шаҳрвандон ба роҳ монда шудааст. дар ҳафти қабули шаҳрвандон از جانب معاون رئیس شهر
خوشوقت‌زاده ارکین چند نفر ساکنان از شهر و دهات پنجکند با مسئله‌های مختلف از جمله جدا کردن قطعه زمین نزدی‌حولگی، رسانیدن کمک مادی و مالیوی، مساعدت برای گرفتن طبابت و امثال اینها پذیرفته شدند. باید قید نماییم که ضمن قبول شهروندان همه مراجعت کنندگان منتداری خویش را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده جهت دستگیری‌های پیوسته بیان نمودند. خوشوقت‌زاده ارکین پس از شنیدن مراجعت‌های ساکنان به مسئولین ساختارهای شهری برای بررسی و حل مسئله‌های مطرح شده سپارش‌های مشخص داد. گزارش دلافروزی حفیظ و اسماعیل جان خالف. در تالار کاخ فرهنگ شهر پنجکند با اشتراک هیئت تبلیغاتی شورای ولایتی حرکت جمعیتی وحدت ملی و احیای تاجیکستان، اهلیزیا، شاعران و نویسندگان، روزنامه‌نگاران، استادان و دانشجویان، خوانندگان، نمایندگان ساحه‌های گوناگون محفل علمی و ادبی تحت عنوان ادیبان وحدت سرا از سلسله تاجیکستان محور صلح و مکان وحدت است برگزار گردید. در آغاز محفل اشتراکچیان آن با نمایش کتاب‌های بدیعی علمی از جمله اثرهای اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان شناس شدند. محفل علمی و ادبی تحت عنوان ادیبان وحدت سرا از سلسله تاجیکستان محور صلح و مکان وحدت است را معاون رئیس شورای شهری حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکند عباس همراهزاده حسنی آغاز بخشیده. نخست گروه تبلیغاتی شورای ولایتی را از نام رئیس شهر، رئیس شورای شهری حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکند عبدالخالق خالقزاده به شهر پنجکند خیر مقدم نموده پیرامون نقش وحدت ملی و رسالت تاریخی پیشوای معظم تاجیکان در تأمین وحدت و شکوفایی کشور سخن گفت. اعضای گروه تبلیغاتی شورای ولایتی سرمحرر نشریه شعله امید میرزا اعظم مقصودوف، استاد مکتب پرزیدنتی شهر بوستان میلز نورف با اشتراکچیان محفل درباره تاریخ، تشکل و به وحدت ملی رسیدن خلق تاجیک با جهد و تلاش‌های بی‌نظیر اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سخن گفته حاضرین را با سنه فرخنده 26مین سالگردی روز وحدت ملی مبارکباد نمودند. ادیبان شهری پنجکند، اعضای اتفاق نویسندگان جمهوری تاجیکستان اسماعیل ظریفی و سعید یونوسی ضمن سخنرانی‌های خویش راجع به دستاورد بزرگ زمان صاحب استقلالی، امضای سازشنامه استقرار صلح و رضایت ملی در جمهوری تاجیکستان اندیشه‌های خویش را بیان نموده اشعاری به پیشوای معظم تاجیکان اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان وحدت ملی بخشیده خویش را قرائت کردند. مطابق نقشه شورای ولایتی از جریان برگزاری محفل علمی و ادبی تحت عنوان ادیبان وحدت سرا از سلسله تاجیکستان محور صلح و مکان وحدت است در وسایط اخبار عامه محلی، صدا و سیمای شهر پنجکند، نشریه‌های چاپی، شبکه‌های اجتماعی خبر و گزارش‌ها با عکس‌ها و نوارهای تلویزیونی به نشر رسیدند. متاسفانه سالهای آخر تاثیر انسان با ویرانکنی محیط زیست احساس می شود. رعایت نشدن طلبات باعث آن می گردد که اطراف حالتی حزن‌انگیز را فرا گیرد و عامل پیداشوی هر گونه بیماری ها گردد. همزمان با پر شدن سیل‌روها هنگام به وقوع آمدن آفت طبیعی می تواند باعث خرابی های زیادی بگردد. در تازه نگاه داشتن و حفظ کردن طبیعت همگان موظفند و نباید بی‌طرف ایستند. زیر آن همین شعار و دستور راهنمایی‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس ولایت سوخت همزمان در یک جایگی با مقامات اجرایی حکومت دولتی شهری پنجکند یک عدد تکنیک برای تازه نمودن سیل‌روها و سایه‌های شهر و دهات سفربر گردیده است. تکنیک مذکور کار خود را از سایه مزار جماعت دهاتی لایق شیرالی آغاز نمود. درباره اجرای این سپارش سردار شعبه ریاست کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدنی ولایت سوخت در شهر پنجکند مایور میروف امیدجان ضمن صحبت چنین اظهار داشت.
бо дастури супоришҳои асосгузори сулҳи ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ва бо дастгирии мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлати шаҳри панҷакен инчунин бо дастгирии раиси кумитаи ҳолатҳои фавқулодда ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии тоҷикистон як адар техника барои тоза намудани селраҳои минтақаи хавфноки шаҳру деҳоти панҷакен ба шаҳри панҷакен сафарбар карда шуд. айни ҳол техникаи ба шаҳри панҷакен сафарбар гардида дар сои мазори ҷамоати деҳоти лоиқ шевалӣ барои тоза намудани селраҳои сои мазор кор карда истодааст. чӣ тавре сардори раёсат иттилоъ дод дар ин самт кориашон идома дошта тасмим доранд то дар наздиктарин фурсат соҳаҳои зебон ёрӣ ва дигар минтақаҳои хатарноки шаҳру деҳотро тоза намуда барои ба вуқӯъ пайвастани офатҳои табиӣ омода бошанд. гузориши Мартаба Раҳмонова ва Хаём Ҷураев. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муассами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон 25 майи соли 2013 зимни мулоқот бо ҷавонони тоҷикистон дастур доданд ки минбаъд барои баландбардоштани сатҳи соҳаи варзиш ва обутоби ҷисмонии ҷавонон ва тамоми қишрҳои ҷомеа бояд ҳар ҳафта рӯзҳои шанбе дар қаламрави ҷумҳурии тоҷикистон машқҳои пагоҳирӯзии умумӣ гузаронида шавад. бо ин мақсад қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон низ ба тасвиб расид. дар ин замина дар асоси дастури супоришҳои мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлати шаҳри панҷакен аз тарафи бахши кор бо ҷавонон ва варзиши шаҳри панҷакен мактаби варзишӣ ва корхонаи муассисаҳо пайваста машқҳои пагоҳирӯзӣ баргузор мешавад. чунин машқҳо асосан дар варзишгоҳи марказии шаҳри панҷакен ва дигар иншооти варзишии қаламрави шаҳру деҳотамон ҷараён мегирад. мақсаду мароми ин чорабиниро сарвари мактаби варзишии шаҳри панҷакен бобоев улуғбек ба мо чунин шарҳ дод. бо мақсади амалӣ гардонидани тибқи банди се нақшаи чорабиниҳо оид ба иҷрои дастуру супориши президенти ҷумҳурии тоҷикистон ки зимни мулоқот бо намояндагони ҷавонони ҷумҳурӣ ки аз 23/05/2013 сол баён гардидааст қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 12/06/2013 таҳти рақами 264 баҳри тарғиби тарзи ҳаёти солим миёни ҷомеа ҳар рӯзи шанбе дар қаламрави ҷумҳурии тоҷикистон рӯзи варзиш эълон шудааст ки мо ҳар ҳафта рӯзи шанбе дар шаҳри панҷакен машқҳои пагоҳирӯзӣ мегузаронем ва аз мардуми панҷакен хоҳиш мекунем ки ҳар ҳафта рӯзи шанбе соати 6:30 дар варзишгоҳи марказӣ ҷамъ шуда дар машқҳои пагоҳирӯзӣ иштирок намоям. воқеан ташкилу баргузории машқҳои пагоҳирӯзӣ пеш аз ҳама барои саломатии мардум аз наврасону ҷавонон то калонсолон аҳамияти басо муҳим дорад. беҳуда нагуфтан варзиш дар баробари қосиди сух будан ҳамзамон як омили муҳими ҳифзи сиҳатӣ ва тандурустии шаҳрвандон ба шумор меравад. бинобар ин мо аз сокинони шаҳру деҳоти панҷакен роҳбарони тамоми соҳаҳои хоҷагии халқ новаста аз тобият ва мансубияти идоравӣ ва шаҳрвандон даъват мекунем ки ҳар рӯз субҳгоҳон дар чорабиниҳои машқҳои пагоҳирӯзӣ фаъолона иштирок намоянд. ҳамёрони гироми қадр, дар ҳафтаи нав барои ҳар яки шумо нахуст тани сиҳати бегазанд, бахту саодати баланд ва комёбиҳои дилписанд орзу намуда таманнои онро дорем ки мо ҳамагон бо як ифтихори бузург ватани азизамонро дӯст дорем ва таҳти шиори тоҷикистон ба пеш
дар ободӣ ву шукуфоии ин кишвари муқаддас саҳми арзандаи хишро гузорем.